اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم اللہ دا ثواب، الحمد دا ثواب، کلام دا ثواب، دعا دا ثواب، باقی وی جو نیک ذکر و اذکار کیتا ڳئے اس دا ثواب۔ ہدیتاً پنجتن پاک، 12 امام، 14 معصومین اور 72 شہید کربلا دے ارواح طیبہ دو پیش کریندے ہیں۔ اتھوں جو اجر و انعام ملے، تمام مومنین و مومنات روح کوں ثواب، بالخصوص جنہاں دی ایصال ثواب دی مجلس ہے، مالک انہاں دے درجات بلند کر، قبراں کوں منور فرما، قبراں تے ہزارہا نعمتاں، رحمتاں اور برکتاں دا نزول فرما۔ جتنے ٹر کے آئے، مالک ہر قدم نیکی شمار فرما۔ جنہاں جنہاں ایں ذکر اچ معاونت کیتی ہے، دامے، درہمے یا سخنے، جنہاں اے تمبو لائن، دریاں وچھائیاں، سپیکر والا سمیت، ناظم منبر سمیت، ویڈیو کرݨ والا سمیت، لنگر تقسیم کرݨ والا سمیت، مالک ہر کہیں دیاں ڈیوٹیاں قبول فرما۔ ایسا پاک تے طاہر رزق ݙیوے جیڑھا مالک نیک کم دے پاسے لڳدا ہے۔ مالک کائنات تہاݙے ساݙے نیک دلی مدعا پورے فرمائے۔ مالک تہاکوں ساکوں حادثاتی موت توں امان ݙیوے۔ حلال دی موت نصیب فرمائے۔ مردے ویلے زبان تے کلمہ جاری ہووے۔ ساݙے ٻارہویں آقا دا جلد ظہور فرمائے۔ تمام دعائیں دی قبولیت واسطے آواز بلند صلوات پڑھو۔ مالک کائنات تہاکوں آباد تے شاد رکھے۔ دعا میں ساریاں واسطے منگی ہے، آمین تھوڑے بندہ آکھیے۔ مالک کائنات تہاکوں آباد تے شاد رکھے۔ او ویڑھے، او جھائیں تا قیامت آباد رہوین جتھاں حسین دا ذکر تھیندے۔ مالک کائنات تہاݙے نیک دلی مدعا پورے فرما۔ درجات بلند ہوون میݙے والد محترم بابا سید نیاز حسین شاہ بیل والے دے۔ پڑھدے ہوندے ہن، مومنو دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خداوند عالم ہر مومن دا خاتمہ نیک کرے۔ اور جیڑھے ناں دے سہارے اے ساݙی قوم زندہ ہے، بوقت آخر ہر مومن دی زبان تے نام علی جاری۔ پڑھدے ہوندے ہن، دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خداوند عالم اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رکھے۔ جیڑھیاں اکھاں سکدیاں ہن کہ ٻارہویں آقا دی زیارت کروں، اس ٻارہویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات۔ ہک مومن دعا منگئی ہے، مومنہ مائی بیمار ہے، مالک صحت کلی عطا۔ اے اجازت ذکر پاک شروع کر ݙیو۔ کہیں دی دل آزاری مقصد نہیں۔ 12 بجے دا ݙتا ہویا ٹائم ہے، حکم دی تعمیل حاضر تھئے۔ میں 10، 15 منٹ گھٹ پڑھساں، جو اسے ٹائم which میں لنگر کر کے ولا اڳاں سفر کرݨے۔ مالک ہر کہیں دیاں ڈیوٹیاں قبول فرما۔ اے اجازت ذکر پاک شروع کر ݙیو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں ہیں میݙا امام۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین، والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات صلوات ساریاں کوں یاد ہے، بلند آواز نال پڑھو۔ سید ثقلین عائشہ وسلم مشرقین والمغربین جد الحسن والحسین ابی القاسم محمد، محمد دی ذات تے صلوات۔ اضرب بالسیفین واطعن بالرمحین ضربۃ علی یوم الخندق افضل من عبادۃ ثقلین۔ امام دی عظمت تے صلوات۔ والد سبطین الحسن والحسین، نعرۂ حیدری۔ بسم اللہ۔ دوران خطبہ کرسی توں اسے ڳالھوں اٹھی کھڑا، کیونکہ ہݨ میں سلام اس ذی عزت مستور کوں پیش کرݨے، جس سائݨ دی تعظیم دی خاطر خود نبیاں دا سلطان اٹھی کھڑا۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ۔ الصلوٰۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ، جݙاں وسدی ہئی محرومۃ عن حق میراث ابیہا، روندی ودی سیدۃ نساء العالمین، واجب سمجھ کے صلوات۔ بزرگ فرمیندے آئن، چم پیشانی ٻچڑی دی۔ بسم اللہ کر۔ قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہدا، کݙاں سوچ کے نہ آیا جو کیا پڑھساں۔ خطبے توں بعد توقف کیتم، ذہن اچ جیڑھا بند آیا نا، سمجھ ڳیا جو اسے تے مہر لڳی ہوئی ہے۔ چم پیشانی ٻچڑی دی۔ جیڑھے سمجھ ڳئے رو پئے، جیڑھے نہیں سمجھ سڳے سمجھا کے پڑھݨ دا عادی ہاں۔ تھوڑا جیہا مائیک دا آواز ݙیسیں میݙا چن۔ مائیک دا آواز۔ تھوڑا جیہا مائیک دا آواز ݙیسیں۔ تہاݙے تے ساݙے نبی دی دھی دا کم سنی دا عالم۔ یعنی چھوٹی عمراں ہئی میݙی سائݨ دی۔ پیو دی مسند تے آ ٻیٹھی ہے، پیو دا رکھا ہویا عمامہ مسند توں چا کے اپݨے سر تے رکھا ہے۔ فضہ ٹردی ہوئی سامݨے آ کھڑی ہے، آہدی ہے سائݨ، دنیا کوں تہذیب سکھاوݨ آلے وے، ہر ویلے میݙے امتحان نہ گھدا کرو۔ میں تہاݙے کول سݨدی ہم، میں تہاݙے کول سبق گھدے۔ دھیاں پیو دے عمامے نہیں بنھیندیاں۔ عمامہ مٹی تے رکھا ہس، مٹی تے ٻہہ کے رووݨا شروع کیتا ہس۔ نوی سمجھ آئی، پیو دا عمامہ چا کے مسند تے رکھ کے اونویں روندی رہی۔ پہلا قدم اوندا ویہڑے چ آیا ہے، جیڑھا کہیں کوں روندا نہ ݙیکھ سڳدا، ٹردا ہویا دھی دے کول آ کھڑے۔ میݙی دھی، میکوں ݙسا، میݙے جیندے کیوں ودی روندی ہے؟ اگر آپ ݙساوے ہا، میں بسم اللہ کراں، آپ ݙساوے ہا تاں چغلی بݨدی ہئی۔ دنیا کوں تہذیب سکھاوݨ آلی اونویں چپ رہی۔ فضہ سامݨے آئی ہے، سردار نہ ݙسیسی، میں ݙسیندی ہاں، میں ایہو کجھ آکھاں، اے دھیاں پیو دے عمامے نہیں بنھیندیاں۔ اوں ویلے دی مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ بزرگ فرمیندے ہن، چم پیشانی ٻچڑی دی، فرمایا پاک نبی، آہدا ٻیٹھے مالک ہے دین اللہ دی، میکوں خالق خبر ݙتی۔ میں بسم اللہ کراں۔ اے مالک ہے دین اللہ دی، میکوں خالق خبر ݙتی۔ رووݨے تے لفظ سمجھے۔ آہدن کوئی کجھ نہ آکھے، میݙی ہکا دھی ہے۔ واہ فرمایا فخار وحی ہے۔ ذہن اچ منظر بݨاوے، اپݨا عمامہ چا کے دھی دے سر تے رکھا ہے۔ پیشانی چم کے آہدا ٻیٹھے لوکاں دے وارث، وارث پتر ہوندن، واہ میݙی پڳ دی وارث دھی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ آہدن کوئی کجھ نہ آکھے، او میݙی ہکا دھی ہے، فرمایا فخار وحی ہے، آہدے لوکاں دے وارث، وارث پتر ہوندن، واہ میݙی پڳ دی وارث۔ جیڑھا آسے پاسے ݙیکھے او رو نہیں سڳدا۔ جیڑھا روندا ہے او آسے پاسے ݙیکھدا ہی نہیں۔ میں بسم اللہ کراں۔ مجلس اچ کئی میݙا سنی بھائی ٻیٹھا ہوئے۔ مجلس لائیو پئی چلدی ہے۔ کل کوئی اعتراض چا کرے جو ذاکر فضیلت ݙسی ہے۔ ایہو آکھے نبی جو میݙی پڳ دی وارث دھی ہے۔ اے تاں فضیلت دا جملہ ہے، شیعہ رو کیوں پئے؟ آ میݙا ویر، میں تیکوں ݙساواں، رنے اوہے ہن جنہاں کوں اڄڑے ویلے تے نگاہ پئی ہے۔ شیعہ رو ایں ڳالھوں پئن، جݙاں ایہا نبی دی دھی پیو دے ٹر ونڄݨ دے بعد بابے دے دربار اچ پہنچی ہے۔ سلیمان اٹھی کے تعارف کرایا، آہدا کھڑے اڄ پہلی واری او دربار دے وچ پئی ہے نوح ابراہیم۔ صدقے، صدقے۔ آہدا اڄ پہلی واری او دربار دے وچ پئی ہے نوح عمران دی آندی، آہدا جیندا قدم نہ در توں ہائے ٻاہر آیا، اے محسنہ کل نبیاں دی۔ ایہی تعریف ہے، ایہی تعارف ہے۔ آ تیکوں ݙساواں شیعہ رنے کیوں ہن۔ ہک لمبے قد آلا بندہ اٹھی کھڑا ہے۔ نبی دی دھی دو ہتھ اشارہ کر کے آہدا کھڑا، ایندی کوئی نہیں منݨے۔ او دربار دے وچ توڑے قسم چاوے۔ صدقے، بسم اللہ۔ آہدے ایندی کوئی نہیں منݨی۔ او دربار دے وچ توڑے قسم چاوے پتراں دی، آہدے ہوئی او جی حق حسنین دی ماں کوں ونڄے گھر تئیں اٹھری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ ہک لمبے قد آلا بندہ اٹھی کھڑا ہے، بتول دو اشارہ کر کے آہدا کھڑا ہے، ایندی کوئی نہیں منݨی۔ او دربار دے وچ توڑے قسم چاوے۔ بسم اللہ۔ پتراں دی، آہدے ہوئی او جی حق حسنین دی ماں کوں ونڄے گھر تئیں اٹھدی۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ میں بسم اللہ کراں، مومن دا سوال تہاݙے تک پہنچاواں۔ آکھے سید آہدا اے سادات دا پہلا نقصان ہے۔ پتہ نہیں علی جیندا کیویں رہیا ہوسی۔ آہدن ایندی کہیں نہیں منݨی۔ دل آہدا پیا، بسم اللہ کر۔ او دربار دے وچ او توڑے قسم چاوے پتراں دی، آہدے ہوئی او جی حق حسنین دی ماں کوں ونڄے گھر تئیں اٹھدی۔ میں بسم اللہ کراں۔ مالک تہاݙی زندگی دراز کرے۔ ذکر حسین سݨݨ آلے، کراوݨ آلے، مالک اس دا اجر عظیم عطا فرمائے۔ جئیں جئیں اس مشن اچ حصہ رلائے، مالک کائنات اس دا اجر عظیم عطا فرمائے۔ بالخصوص مالک جتنے ہی انتظامیہ، سیکیورٹی اہلکار ہن، مالک انہاں دی محافظت فرماوے۔ مالک اس توں زیادہ ترقیاں عطا فرماوے۔ مالک کائنات تہاݙے نیک دل دے مراد پورے فرماوے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ ہک ڳالھ کر کے اوندے بعد ہک ویݨ، ساری شہادت پڑھ نہیں سڳدا، نہ ہی ٹائم ہے اتنا۔ کوشش یہ ہے جو اپݨے ہی ٹائم which ممبر چھوڑاں۔ کہیں دی دل آزاری مقصد نہیں، میں توں بعد، میں توں کروڑ ہاں درجے اچھے پڑھݨ والے موجود ہن۔ پیر محسن سائیں تھی ڳیا، میرا بھرا تھی ڳیا، عاصم بھائی، مالک انہاں دی زندگی دراز کرے۔ مجبوری ہے، وگرنہ میرا مقصد یہ نہیں ہوندا جو کہیں کوں وݙپ ݙکھا کے میں پڑھاں، میری مجبوری ہے، ناراض نہ تھیسو۔ مالک ہر کہیں دے سفر بے خطر کرے۔ نبی دے ٹر ونڄݨ دے بعد میں ایک جملہ آکھاں چا، اوندے بعد ذکر مصائب۔ ݙکھائے میرے پاسے، تساں آسے پاسے رہندے، تہاݙی ہاں جی، تھوڑی جہی ہک ہک قدم اڳاں تھی آسو تھوڑی جہی، تاکہ پچھلے بندہ دی جا بچ ونڄے۔ ناراض نہ تھیسو، کیونکہ اگر کہیں کوں عزت افزائی کرݨ دی خاطر بندے اڳلے صف تے ٻلھیندن چا۔ ہیں، کوشش ہے۔ لفظ سمجھے، بس میں ایک ویݨ کراں۔ اچھا، اچھا، دعا منگݨ دا، مالک زندگی دراز کرے۔ محمد ذیشان کوں مالک نوکری عطا کرے۔ فوجی رشید بیمار ہے، مالک صحت کلی عطا فرمائے۔ اے پرچیاں ݙے کے بھیڄݨ دے ٻالاں دا مقصد ایہو ہوندا جو اپݨی آوݨ والی نسل کوں ݙسیندے جو شفا دا در ایہو ہے۔ ہیں؟ بسم اللہ۔ شفا دا در ایہو ہے۔ ہاں، بسم اللہ۔ ایہا جا ہے جتھ ٻچڑے ہی ملدن، جتھ شفا ملدی ہے۔ پنݨ دا ول آندا ہووے تاں انہاں کوں خالی ولاوݨ دی ݙا نہیں آندی۔ اگر پہلے کوئی آ وڑے تاں اوکوں سلیمان چا بݨایا نے۔ ایں در تے دیر نال آئے تاں اوکوں حر چا بݨایا نے۔ ہک واری متھا ٹیکݨ دی ضرورت ہے۔ اے او در ہے جتھ ٻئے در تے ونڄݨ دی ضرورت ہی نہیں پوندی۔ مالک اس سلسلہ عزاداری تہاݙیاں ساݙیاں نسلاں چ قائم فرمائے۔ کجھ مضمون ایسے ہوندن جیڑھے مضمون منسوب تھی ویندے رہندن ناں دے ناں۔ ان میں آکھاں چا کہ کجھ مضمون ایہو جہے ہن جیڑھے شہرت دا سبب بݨدن، کجھ ایسے مضمون ہوندن جیویں او ذاکر پڑھ سڳدے، ٻیا کوئی نہیں پڑھ سڳدا۔ ستواں امام، جیویں بابے صابر پڑھے، ٻیا کہیں نہیں پڑھا۔ تساں میرے پاسے ݙیکھسو، ہیں؟ راہب دا مضمون جیویں نجم الحسن پڑھا نوتک، ٻیا کہیں نہیں پڑھا۔ شام غریباں، اللہ صحت ݙیوے، جیویں ناصر عباس نوتک پڑھی ہے، ایویں کہیں نہیں پڑھی۔ ہیں؟ معصومہ قم جیویں علامہ ثقلین گھلو پڑھے، ٻیا کہیں نہیں پڑھا۔ جوڑی دا مضمون جیویں بابے نیاز پڑھے، ٻیا کہیں نہیں پڑھا۔ ایویں مضمون ہوندے نے، منسوب تھی ویندے نے ذاکر دے ناں دے نال۔ بھئی اے مضمون اگر سݨنا وے تاں فلاں ذاکر کوں سݙو۔ لیکن جیڑھا مضمون میں اڄ شروع کر کھڑا، خیرپور دے علاقے چ میں ڳیاں، ہک سپہ صحابہ دا بندہ میرے کول آ ٻیٹھے، او آکھے شاہ جی، میکوں پتہ لڳے جو صابر حسین شاہ دا بھتریجا پڑھݨ آیا ٻیٹھے۔ میں آکھیا ویندا اوکوں میں مضمون ذمے لیساں۔ میں آکھیا بزرگو، کیڑھا مضمون؟ او آکھے ہاں اہل سنت نال تعلق رکھدا ہاں، سپہ صحابہ دا، لیکن مضمون دے وچ بند اوہو سݨاویں جیڑھا صابر حسین شاہ پڑھدا ہوندا۔ میں آکھیا کیڑھا بند؟ او آکھے او پڑھدا ہئی، کوئی کجھ نہ آکھے میݙی ہکا دھی ہے۔ میں بسم اللہ کراں، جنہاں دی ہنج نکل ڳئی، بسم اللہ کراں۔ کوئی کجھ نہ آکھے، میں بسم اللہ کراں۔ کوئی کجھ نہ آکھے میݙی ہکا دھی ہے۔ میں پچھے، میں آکھیا بھائی توں تاں اہل سنت نال تعلق رکھدیں، تساں تاں آہدے وے چار دھیاں ہن۔ اوں آکھیا سیدا، تاں بھاویں ہک ہووے تے بھاویں ہوون چار۔ ساکوں دھرتی تے جیویں صابر حسین شاہ ݙسے نا جو بتول دنیا توں ݙکھی ٻہوں ٹری ہے۔ دل آہدا پیا اڄ اوندے ݙکھ سݨاویں۔ اے بابے صابر دے لفظ ہن، فرمیندے ہن، اڄاں نبی دی قبر دی مٹی نہیں سکی، کفن میلا نہ تھیا، جو نبی دے امتی دروازے تے آ کھڑے۔ بزرگ ٹر ڳئے ہن تے لفظ چھوڑ ڳئے ہن۔ اے لفظ میݙے ݙاݙے فضل حسین شاہ دے ہن، مالک درجات بلند کرنے۔ او پڑھدے ہن، 101 بندے دا وفد قافلہ جیڑھا علی دے در تے آئے، بتول دے در تے آئے۔ دھک الباب کیتی نے، امام ٻاہر آئے۔ انہاں آکھیا، یا علی، نبی دی دھی کوں آکھ، کوئی اپݨے رووݨ the time مقرر کرے۔ جیڑھے روندے ہن، او آسے پاسے بار بار آہدا کھڑا نہیں ݙیکھ سڳدے۔ جیڑھے آسے پاسے ݙیکھن، انہاں کوں ہنج نہیں آ سڳدی۔ وت چا آہدا، رووݨ the time مقرر کرے۔ علی فرمایا، میکوں ݙساؤ، تساں 101 بندے دے وفد وچوں، قافلے دے وچوں کوئی ہک بندہ اڳاں ودھ پووے نا، تے میکوں ایہو ݙساؤ چا جو ساکوں، اساں نبی دی دھی دے رووݨ دی آواز سݨی ہے۔ میں لڳا وینداں، ونڄ کے منع چا کریساں۔ بھاویں جو دشمن ہن، سر جھکا کے آہدے کھڑن، بے شک اساں نہیں سݨی آواز، پتہ ہے روندی ہے۔ سید آہدے آواز ہی نہیں وے سݨی تے وت کیویں پتہ لڳدا نے؟ آہدن جیڑھے ویلے او روندی ہے نا، او ویلے پکھی پرواز چھوڑ ݙیندن، ٻچے ݙودھ پیوݨا چھوڑ ݙیندن، مدینے دی دھرتی ہلدی ہے، ہوا رک ویندی ہے، پتہ لڳ ویندا ہے ہݨ بتول بابے کوں پئی روندی ہے۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ غیرت آلیو، سید آہدے میں تہاݙا قاصد بݨ کے ونڄ آہداں، جیڑھا کجھ او جواب ݙیسی میں آ ݙیساں۔ اتھوں زیادہ مختصر کر نہ سڳدا۔ امام جلدی دے نال ٹرے، اڄاں چار یا پنج قدم چین، ہک نام لیوا مسلمان، میں کیویں آکھاں جو مسلمان ہے، ہک نام لیوا مسلمان ہکل ماری ہے، یا علی، نبی دی دھی کوں آکھ، جیں ساکوں بھیڄے نا، اوں اے آکھ بھیڄے، اگر علی کول چپ نہ کرے تاں ساکوں چپ کراوݨ دی ݙا آندی ہے۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اللہ انہاں تے لعنت کرے۔ علی دی دھاں نکلی، فرمیندن، میری شرافت توں ناجائز فائدہ نہ اٹھاؤ۔ میکوں تاں نبی دا آکھا یاد آ ڳئے۔ او آ ڳیا، مدینہ امن دی جا ہے، تلوار نہیں چاوݨی۔ اگر اے جملہ نہ آکھیا تہاݙی جرات ہی نہ ہئی۔ ونڄ آہداں، درخواست آلا کاغذ میݙے امام دے ہتھ اچ ہے، اکھیں وسدیاں آندیاں۔ اے لفظ بابے صابر دے ہن، مالک درجات بلند کرے۔ اونویں تاں ہو سڳدا ہے 99% ہݨ وی ذاکری بابے صابر یا ٻیہل انصاراں دی چلدی پئی ہے۔ مالک انہاں دے درجات بلند کرے۔ او فرمیندے ہن، علی دے ہتھ اچ درخواست آلا کاغذ ہے، اکھیں وسدیاں آندیاں۔ پہلا قدم علی دا ویہڑے دے اندر آئے، او پڑھدے ہن، بھاویں جو پاسے دا درد کھا ڳیا ہے۔ نوکراݨیاں کوں سݙ کے آہدی، آؤ، میکوں آسرا ݙیو، میݙے تے تعظیم واجب تھی۔ علی ہتھ دا اشارہ کر کے آہدے، نہ اٹھے، میں تیکوں تݙاں دیاں تعظیماں معاف کیتیاں جݙاں دی کھڑ کے نماز نہیں پڑھ سڳی۔ تݙاں دیاں تعظیماں معاف کیتیاں جݙاں دی سڄے ہتھ نال تسبیح وی نہیں پڑھ سڳی۔ یا علی، کوئی منت نہیں، کوئی احسان نہیں تہاݙے تے۔ ایݙے اوکھے ٹائم which اٹھی کے تعظیم کر کے میں آوݨ والی امت دیاں عورتاں کوں ݙسیندی پئی ہاں۔ شوہر گھر وچ آوے نا، تعظیم دی خاطر اٹھی کھڑیاں کرو۔ ہݨ اے ݙسا، روندا کیوں ودیں؟ اے کاغذ کیہں ہے تے ٻاہروں لوک کیہں ہن؟ اڄ میرے بھائیاں، اے فرش مظلوم کربلا وچھائی ہے، پھڑی وچھائی ہے۔ اور مذہب تشیع دے کول اپݨے مرحومین بخشواوݨ دے ایہے ݙو ذریعے ہن، یا ذکر قرآن کرو یا ذکر محمد و آل محمد کرو۔ انہاں پھڑی وچھائی ہے نا، اڄ انہاں دے در تے کوئی دشمن ہی ٹر کے آوے سی نا، ایہو سمجھیسن ساکوں حسین دی پرچاوݨی ݙیوݨ آئے، ساکوں حسین دی پرچاوݨی ݙیوݨ آئے۔ کیونکہ جتھاں پھڑی وچھی پئی ہووے، بھاویں دشمن ہی ٹر کے آون، ایہو کجھ سمجھ ویندے پھڑی دا مالک جو میکوں پرچاوݨ آ ڳئن۔ میݙی سیݨ دا ہئی تازہ قضیہ۔ جیلے ٻاہروں امام آکھن، تیݙے بابے دی رعایا آئی کھڑی ہے۔ میݙی سیݨ سمجھے ہو سڳدے اوہے آئے ہوون جیڑھے جنازے چ نہیں رل سڳے۔ میݙی سیݨ آہدی، انہاں کوں آکھ میݙا بابا ہݨ یاد آیا نے۔ سید آہدے، مویاں کوں نہ مار، پرچاوݨ نہیں ہے، رووݨ کول ہٹکݨ ہے۔ میں بسم اللہ کر۔ اڄ تساں کیڑھا جواب ݙتے؟ سید آہدے، میں جواب ݙیوݨا ہوندا، اتنے تک نوبت نہ آوے۔ ݙوجھی ڳل اے ہے، تیں جواب ݙیوݨے، میں ونڄ ݙسݨے۔ آہدی یا علی، انہاں کوں آکھ، نبی دی دھی پئی آہدی وے، میں تہاݙے تھوڑے ݙینہاں دی مہمان ہاں۔ تساں روکو تاں ہی میں ٹر ونڄݨے، تساں نہ روکو تاں ہی میں ٹر ونڄݨے۔ یا علی، انہاں کوں ݙسا چا، نبی دی دھی پئی آہدی وے، اگر دھیاں کوں پیو دے غم وچ کوئی رووݨ ݙیوے، دھیاں جیندے روندین، دھیاں دے میت ہی روندن، دھیاں دے کفن ہی روندن، دھیاں دیاں قبراں ہی روندیاں رہندیاں۔ بے شک میں بسم اللہ کراں، جملہ سمجھو۔ بزرگ فرمیندے ہن، ہک ایسے عالم دین ہک ونڄ کے اتھاں سلام کیتے مدینے دے وچ، ایسا سلام ہئی جو قافلے دے ادھے بندے بے ہوش تھی ڳئے۔ ایران دا مجتہد، اوہیں انگشت شہادت چائی، ایہا انگشت شہادت اپݨے سر دے اتوں گھن ڳئے۔ تے ایہا انگل چار چفیر پھیر کے آہدا کھڑے، السلام علیک یا تربت گمشدہ، میݙا سلام ہووے او بی بی تے جیندی قبر دا نشان نہیں پیا لبھدا۔ میں بسم اللہ کراں، اڄ وی قبر پئی روندی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ امام بارگاہ جیڑھے بݨیندن، سنت علی ادا کریندن۔ کیونکہ امام انہاں کوں ٹور کے، امام علی سئیں آہدے انہاں کوں آکھ، ݙینہہ کوں میکوں گھر اچ رووݨ ݙیو، رات تھیسی، شام تھیسی، میں جنگلاں اچ ونڄ روساں، میں پہاڑاں اچ ونڄ روساں۔ امام انہاں کوں ٹور کے سدھا شمعون یہودی جیندے باغ کوں علی پاݨی لیندا ہا۔ پاݨی پچھا ڳیا، یا علی، کائنات دے مالک ہیوے، پاݨی کیوں لیندے وے؟ فرمیندن، میں اپݨی آوݨ والی امت کوں ݙسیندا پیاں، حیا دے سبق ودا ݙینداں، مزدوری کیتی کرو چا، کہیں دے اڳوں ہتھ نہ پھیلایا کرو۔ کائنات کوں حیا دا درس ݙیوݨ والا سدھا شمعون یہودی دے کول ہے، آݨ کے دھکا باب ݙتی ہے، اے ٻاہر ہے، پچھس، یا علی، ایں ویلے ٹر کے آوݨ دا مقصد؟ فرمیندن، غرضاں والے ٹر آندے رہندن۔ یا علی، وجہ؟ فرمیندن، اگر تیݙی اجازت ہووے، اڳے میں تیݙے باغ کوں پاݨی لینداں، اجرت گھندا رہنداں، ہݨ باغ کوں پاݨی ݙیساں، رات دا پہرا ہی ݙیساں، لیکن میں اجرت نہ گھندا۔ آہدے دگنی مزدوری کر کے، ڈبل مزدوری کر کے اجرت کیوں نہ گھندا؟ علی فرمیندن، اگر ݙیوݨ تے دل آہدا ہئی نا، اجرت منگدا ہی او کجھ ہاں، جتنے ݙیہاڑے جیندی ہے۔ انہاں ہے کیتی، انہاں دی توجہ ہئی۔ پر چھوٹے جیہے ذاکری تجربہ، جیڑھا اتھاں ٻولے او ٻاہر چپ رہندے، جیڑھا اتھاں چپ رہوے ٻاہر ڈھیر ٻولیندے، اتھاں ٻولݨا ہی ثواب ہے۔ جتنے ݙیہاڑے جیندی ہے، نبی دی دھی تیݙے ایں باغ اچ ٻہہ کے رو سڳدی ہے؟ آہدے توں تاں رووݨ دا پچھدا کھڑیں، کھڑ اتھائیں میں کاغذ قلم چائی آواں، سارا باغ تیݙی نبی دی دھی دے ناویں لکھ ݙے۔ اے باریک جملہ ہے، ہر کوئی نہ سمجھیسی۔ سارا باغ، میں بسم اللہ کراں، سارا باغ میں نبی دی دھی کوں لکھ ݙینا۔ مرشد، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جو مومن آہدا پئے غیر مسلم ہئی، بھلا تھیوس، نبی دی دھی دا عزت کیتی سی۔ غیرت آلے آہدے بھاویں جو میں مسلم نہ، یہودی ہاں، تاں ہی تیݙی نبی دی دھی دی عظمت توں واقف ہاں۔ توں تاں آہدا پیا نا رووݨ دی جا، کھڑ میں کاغذ قلم گھدی آواں، سارا باغ تیݙی نبی دی دھی دے ناویں لکھ ݙینا۔ محنت دے لفظ ہوون تاں دعا ضرور کیتی کرو۔ جݙاں آکھدے نا باغ لکھ ݙینا، علی مٹی تے ٻہہ کے رووݨا شروع کیتے۔ یا علی روندے کیوں ہیں؟ فرمیندن، اے باغ نہ لکھ ݙے، اڳے ہک باغ کوں ودے روندے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، زندگی دراز ہو۔ پہلا بیت الحزن میں چھوڑ ݙتم سارے لفظ، ہک ویݨ کر کے، میں پہلے ہک میں شہادت نہ پڑھساں، ہک ویݨ کر کے عبادت مکمل، آپ توں وݙے بھراواں کوں ممبر ݙیواں۔ پہلا بیت الحزن، پہلا رووݨ دا مقام، پہلی رووݨ دی جا، پہلا امام بارگاہ جیڑھا بݨایا علی ہے، رنی نبی دی دھی ہے۔ جملہ سمجھ آئے؟ سارا ݙینہہ گھر اچ رووے ہا، شام تھیوے ہا، پتراں کوں علی انگل نال لاوے ہا، دھیاں کوں فضہ چاوے ہا۔ جیلے پیو دی مزار دے نالوں گزرݨ لڳے ہا، تساں بے شک چپ کر ونڄو، پردے دار میݙیاں ماواں بھیݨاں، جیڑھے گھر دی مصروفیات چھوڑ کے، وسدے ڳئے ویڑھے چھوڑ کے، بتول دے اجڑے ویڑھے کوں رووݨ آئین، مالک تہاݙیاں عزتاں پردے محفوظ رکھے، مالک تہاݙے ویڑھے آباد رکھے۔ اے او لفظ سمجھیسن، جݙاں دھی ماء دی قبر تے یا پیو دی قبر تے ونڄ ٻہوے نا، جنہاں دے جیندن مالک سایہ قائم رکھے، جنہاں دے ٹر ڳئن مالک درجات بلند کرے۔ جݙاں دھی ماء یا پیو دی قبر تے ونڄ ٻہوے، قبر نال ایویں ڳالھیں کریندی ہے جیویں جیندیاں نال تھیندیاں۔ میں بسم اللہ کراں، جنہاں قدر کیتی۔ ایویں ڳالھیں کریسی جیویں جیندیاں نال تھیندیاں۔ گھر دے سارے ݙکھ ماء کوں ݙسیسی، قبر کوں حال سݨیسی۔ پیو دی قبر تے میݙی سئیݨ سارا ݙینہہ گھر اچ رووے ہا، شام تھیوے ہا، پتراں کوں علی انگل نال لاوے ہا، دھیاں کوں سئیݨ فدا چاوے ہا۔ قبر دے نالوں گزریا، میݙی سئیݨ دے ݙکھ ودھ ونڄے نا۔ درجات بلند ہوون بابا سید صابر حسین شاہ دے۔ انہاں دی طرز و تکلم وچ ہک ویݨ کرݨا چاہنداں۔ او فرمیندے ہن، پیو دی قبر دو ݙیکھ کے میݙی سئیݨ ݙکھے ݙکھے ویݨ کریا۔ بی بی آہدی ہئی، آ ݙیکھ دھی رووݨ پئی ویندی ہئی۔ جیڑھے ویݨ دی انتظار وچ ٻیٹھے ہن۔ آہدی ہئی، آ ݙیکھ دھی رووݨ پئی ویندی ہئی۔ میکوں گھر اچ رووݨ نہیں ݙیندے، دھی رل ڳئی ہئی۔ او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بابا۔ بسم اللہ کراں۔ ہکڑی اڳوں علی ہئی، پچھوں بتول۔ آندی جا تے علی دے قدم رک ڳئے۔ آواز آئی ہے، ہائے غریبی! آہدی ہے، غربت دے ویݨ کیوں کریندیں؟ سید آہدے، میں مسلماناں تے حیران ہاں۔ تیݙا اتھ رووݨا پسند نہیں آیا، جھونپڑی جلا ݙتی نے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، وت اجازت ݙے، میں کھلے آسمان تلے روندی۔ بسم اللہ کر۔ اجازت ملی ہے، ساری رات روندی رہی ہے۔ ایہو ویݨ عبادت مکمل، ساری رات روندی رہی ہے۔ نماز تہجد پڑھی اس، اکھاں بند کیتی ہیس، نندر نہیں، محض بہانہ ہئی۔ مقصد ہئی متاں بابا خواب وچ ملدا ہووے۔ رات دا کوئی لمحہ ہئی، پیو خواب دی حالت وچ سامݨے آئے۔ پیشانی چم کے آہدے، ݙسا میݙی دھی تھک پئی اے۔ آہدی ہے، آپ انصاف نال ݙسا، نہ کوئی میݙی بھیݨ ہے، نہ کوئی میݙا بھرا ہے۔ آہدی ہے، ہکو توں آویں، توں ہی ٹر ڳئے، میکوں رووݨ ہی نہیں ݙیندے۔ علی دی دھی ہے، تیرا پرسہ قبول فرمائے۔ واہ واہ۔